تخيل معي ضابط عراقي. نعم باذن الله توكلنا على الله. انا الان موجود في هامترامك في امريكا عشان ابدا رحلتي مع الضابط جولا اللي ما شاء الله تبارك الله من العراق. بنشوف اجواء وحياة الشرطي. بسم الله وتعالوا معي. اولا نبدا في الصديق خالد. مرحبا. جاهز؟ جاهز. نعم. لا، الصرف هنا يا ابو عمر، مو هنا، الصرف هنا. الضابط Trying, I'm trying. الضابط الكبير جولا، نبغى نعرف اليوم وش عندنا. احنا اليوم بال city مال هامترامك. انا اسمي ضابط جولا ويا اخويا محمد اليوم وخالد، وراح نسوي ride along ونشوف المخالفات وخلي نشوف اجواء شنو الشرطة نقدر بالكامل. نشوف ان شاء الله، واجواء ان شاء الله تكون ممتعه، تخبل. إن شاء الله. فدوه إن شاء الك الله. فدوه إن الك. شاء الله. توكلنا على الله. ان شاء الله، يلا. خلونا نشوف الاجواء بالكامل ونعيشها مع بعض باذن الله. تعالوا معي، بسم الله. طبعا هذه الضابط جولا، معليش عندي استفسار بسيط، هذه السيارة تبع مين؟ هي هاي السيارة تبع ال supervisors نسميها. يعني الضباط. هذول الكبار. الاكو سيارات مال شرطه، مال police officers. اللي يكون فيه شبك ورا. بس اكو هون سياج. هسه هون محمد اذا بدك تشوفهم. ايوه، تعالوا خلونا نشوف. هسه شوف محمد اخويا، هون ماكو سياج. So اذا بد واحد يقعد اثنين ثلاثة بس يفتر مع بس الضابط يشوف. فقط. مع الضابط بالضبط. يعني الضابط يباشر مهمات ولكن ما يلقي القبض في سيارته. القبض يكون في سيارة اخرى. بالضبط. ممتاز. الضابط يخابر شرطي، يجي شرطي يساعد الضابط ونحطه بالسيارة مال ممتاز ممتاز، توكلنا على الله. الشرطي. ان شاء الله حبيبي. يلا توكلنا على الله. استفسار بسيط جولا، هذا وشو هذا؟ هذا هنا احنا نسميه vest، bulletproof vest، هذا الدرع. so من درع هون القدام اكو مثل مربع يا يكون يكون plate. شوف شوية قوي ضد الرصاص بالنص. هذا يعني؟ بالضبط. يعني لو احد لا سمح الله رمى علي بالسلاح ما يجيني شيء ان شاء الله. بالضبط، لا يكون سمح الله. حاميني. ان شاء الله. لا سمح الله. ان شاء الله. لا سمح الله، يا رب ما يجيني شيء يا رب. الجهاز هذا ممنوع تصويره، ولكن عندنا هنا هذه وش يقوله؟ هذه محمد اخويا هذه هون راديو، okay. المخابرات تيجي هنا على راديو، okay. وهذا هنا عندك هذا مال ضوء وهذا مال صوت. okay، حلو. okay. حلو. هذا مال صوت عندك هنا وهذا عندك مال راديو. هذا الريموت مال هذا اخويا مال رادار. هاي الرادار اكو قدام واكو رادار ورا. على مود السرعة تقدر تاخذ واحد سرعة مالته من رادار. okay، يعني انا الان لو انا قاعد اسوق وقدامي واحد مسرع اقدر اشوف الرادار كم هو ماشي عشان اروح اوقفه واعطيه مخالفة. بالضبط. ممتاز. هذا you turn it on هنا. ممتاز. وشوف هسه مثلا من نسوق شفنا واحد دا يسوي سرعة. سرعة تطلع هنا، هذا مال قدام مال ورا. وتقدر بعد شوي مثلاً- بنجربها صح؟ بعد إن شوي شاء الله. بنشوف. ان شاء الله اخويا. بسم الله ما شاء الله تبارك الله، الاجهزة بالكامل.